الله جو ولي معنيٰ الله جو دوست ۽ ڪنهن جڳهه تي الله تبارڪ و تعاليٰ پنهنجن پيارن ٻانهن کي صالح ڪوٺيو آهي. الله فرمايو خبردار جيڪي منهنجا پيارا آهن انهن کي ڪو ڀؤ به ڪونهي نه وري اهي غمگين ٿيندا. او اما ابن زبير شهر جي چوڪ تي ٽنگيو بيٺو آ، ٽي ڏينهن گذري ويا آهن، ظالم بادشاهه لاش لاهڻ جي اجازت ڪونه ٿو ڏي، مان توکي اطلاع ڪرڻ آيو آهيان، تون پاڻ وڃي بادشاهه کي عرض ڪر، متان تنهنجي پوڙهپ تي ان کي رحم اچي، توکي تنهنجي شهزادي جو لاش ملي وڃي. او منهنجا ٻچا! مان پنجن وقتن جي نمازن کان پوء اها دعا گهرندي هيم ته تون دين جي ڪم اچي وڃين. مان اها دعا گهرندي هيم ته تون محمد جي قدمن تان شل گهورجي وڃين. مان اها. والصلاة والسلام علي نبيه ورسوله وحبيبه محمد صلي الله عليه وسلم. الحمد لله الذي خلق كل شيء بقدر وغفر ذنوب المستغفرين لا سيما بسحر والصلاة والسلام على خير خلقه سيدنا محمد صلى الله عليه وسلم والصلاة والسلام على جميع أحبابه وأصحابه وأزواجه وأهل بيته وأتباعه أجمعين. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، گذريل جمعي تي الله جي ولين جي باري ۾ ڪجهه عرض ڪيو هوم. ۽ اڄ جي هن نشست ۾ ان ساڳئي عنوان کي ڪجهه اڳتي وڌائبو. مان اوهان کي ٻڌايو هوم ته ولي دوست کي چئبو، الله جو ولي معنيٰ الله جو دوست. اهو هڪڙو محبت جو لقب آهي ۽ ولي جي جمع آهي اولياء، معنيٰ گهڻا ولي. الله تبارڪ و تعالي۔ پنهنجن پيارن ٻانهن کي پنهنجي قرآن ۾ ڪاٿي ولي ڪوٺيو آهي ۽ ڪاٿي الله سائين انهن کي مومن ڪوٺيو آهي ۽ ڪاٿي الله سائين انهن کي متقي ڪوٺيو ۽ ڪنهن جڳهه تي الله تبارڪ و تعالي پنهنجن پيارن ٻانهن کي صالح ڪوٺيو ۽ ڪنهن جڳهه تي الله تبارڪ و تعالي پنهنجن پيارن ٻانهن کي اصحاب اليمين ۽ اصحاب الميمنه ڪوٺيو. اصحاب اليمين ۽ اصحاب الميمنه معنيٰ اهي ماڻهو جن کي قيامت جي ڏهاڙي سڄن هٿن ۾ اعمال ناما ملندا. جهنمين کي کٻي هٿ ۾ اعمال ناما ملندا ۽ جنتين کي سڄن هٿن ۾ اعمال ناما ملندا. الله فرمايو، خبردار جيڪي منهنجا پيارا آهن انهن کي ڪو ڀؤ به ڪونهي نه وري اهي غمگين ٿيندا. سائين تنهنجا پيارا آهن ڪهڙا؟ الله فرمايو، الذين آمنوا جيڪي ايمان وارا هجن، بيمان ولي ناهي ٿيندو. وليء جي لاء پهريون شرط اهو آ ته صاحب ايمان هجي، مؤمن هجي. غير الله جي چوکٽ تي جبين نياز کي جهڪائڻ وارو نه هجي. ولي اهو آ جنهن جو ڪنڌ ڪپجي ته ڀل ڪپجي پر غير جي چوکٽ تي نه جهڪي. ايمان جي ايڏي معيار جو صاحب اهو ولي ٿي سگهي ٿو. ولايت ڪا مذاق ناهي. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لڪلمات الله ذلك هو الفوز العظيم. الله ٿو فرمائي منهنجا پيارا اهي هن جيڪي صاحب ايمان هجن. آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت چئو سبحان الله. جن جو الله تي ايمان هجي، جن جو الله جي فرشتن تي ايمان هجي. هي ايمان مجمل ۽ ايمان مفصل توهان پڙهيو آهي نه، عالمن توهان کي پڙهايو آهي نه. آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر. ولين جي پهرين نشاني ته صاحب ايمان هجن. جن جو الله تي ايمان، الله جي فرشتن تي ايمان، الله جي ڪتابن تي ايمان، الله جي رسولن تي ايمان ۽ قيامت جي ڏهاڙي تي ايمان. جن جو ڏنڊي ڪونڊي تي ايمان آ، اهي ولي ناهن. انهن جو واسطو ئي ناهي ولايت سان. مان وضاحت سان چيو اٿم ۽ دهرائڻ ٿو چاهيان ته ڪو ڀنگي ولي نه ٿو بڻجي سگهي، ڪو چرسي ولي نه ٿو بڻجي سگهي، ڪو بي نمازي ولي نه ٿو بڻجي سگهي، ڪو بي روزائت ولي نه ٿو بڻجي سگهي، ڪو ڏاڙهيء ڪوڙيو ولي نه ٿو بڻجي سگهي، ڪو پٽڪي لٿو ولي نه ٿو بڻجي سگهي، ڪو مشرڪ ولي نه ٿو بڻجي سگهي، ڪو بدعتي ولي نه ٿو بڻجي سگهي، ڪو بزدل ولي نه ٿو بڻجي سگهي. سڀ کان پهريون شرط اهو آهي ته ولي مؤمن هجي. ۽ ايمان مذاق ناهي، موحد هجي. موحد چو در پائي ريزي زرش موحد چو در پائي ريزي زرش چو شمشير هندي نهي بر سرش اميد و هراسش نباشد ز کس همين است بنياد توحيد بس چئو سبحان الله. موحد ۽ مجاهد اهو آ جو هڪڙي طرف ان جي ڳچي تي تکي تلوار رکو، ٻئي طرف ان جي پيرن ۾ دنيا ۽ دولت جا انبار گڏ ڪري ڇڏيو. ولي ان کي چئبو آ، موحد ان کي چئبو آ، مجاهد ان کي چئبو آ جو تلوار جي ڀؤ جي ڪري به بي ايمان نه بڻجي ته ان دنيا جي لالچ جي ڪري به بي غيرت نه بڻجي. ولايت جو تمام وڏو مقام آهي. اسان ولين جا مخالف ناهيون، خدا جو قسم اسان الله جي ولين جا نوڪر آهيون. اسان بي پيرا ناهيون، پيرن وارا آهيون. بي مرشدا ناهيون، مرشدن وارا آهيون. پر اسان چئون ٿا مرشد اهي وٺو جن مرشدن جو مرشد هڪڙي طرف الله جو قرآن هجي. ته ٻئي طرف انهن جو مرشد الله جي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جو فرمان هو. جن جي چهري تي نظر ڪيو ته سهڻي عربي جي سورت مبارڪ جون جهلڪيون ياد اچي وڃن. مرشد اهڙا وٺو جن جي ڪچهري ۾ ويهو ته خاتم الانبياء جي ڪچهري جا نظارا ياد اچي وڃن. خدا جو قسم سيد ڪائنات جي ڪچهري تي نظر ڪر، هڪڙا صحابي خدا جو قرآن ٿا پڙهن، هڪڙا صحابي الله جي نالي جو ذڪر ٿا ڪن، هڪڙا صحابي سجدن ۾، هڪڙا صحابي رڪوع ۾، هڪڙا صحابي قيام ۾، هڪڙا صحابي قعود ۾، رب جي ذات جو قسم يذڪرون الله قياما وقعودا. اسان وارا مرشد. سائين جي اوطاق ۾ وڃن ته هڪڙا سردا کنيون ويٺا آهن، هڪڙا مرليون ٿا وڄائن، هڪڙن جي هٿن ۾ باجا آهن، هڪڙا ڌڪڙن تي ويٺا آهن، هڪڙا ڏنڊي ڪونڊي گهوٽڻ ۾ مصروف آهن. هي ولين جي ڪچهري آهي. الله سين فرمايو ڪلام مقدس ۾ الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لڪلمات الله ذلك هو الفوز العظيم. الله ٿو فرمائي منهنجا ولي اهي هن، منهنجا دوست اهي هن، منهنجا پيارا اهي هن، جيڪي ايمان وارا هجن، آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت. الله جا ولي اهي هن جن جو ايمان ڪامل هجي، خدا کان سوا ٻئي جي دروازي تي جهڪڻ وارا نه هجن، الله کان سوا ٻئي کي پڪارڻ وارا نه هجن، خدا کان سوا ٻئي کان ڊڄڻ وارا نه هجن، جن جي توڪل خدا جي ذات ۾، جن جو ڀروسو خدا جي ذات ۾، جن جو اعتماد الله جي ذات ۾، رب جي ذات جو قسم، ۽ اهي قيامت جي ڏهاڙي کي ياد رکندا، نبين تي ايمان، ڪتابن تي ايمان، خدا جي فرشتن تي ايمان، ۽ اها به انهن کي پڪ هوندي والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت چڱائي اچي ٿي الله جي طرفان، اگر ڪا تڪليف ٿي پهچي ته اها به الله جي طرفان. دنيا جي هٿن ۾ ڪجهه ناهي. چئو نه دنيا جي هٿن ۾ ڪجهه ناهي. اي ڀوتار، اي سردار، اي خان، اي نواب، انهن جي هٿن ۾ ڪجهه ناهي. پڪ نه اٿو نه؟ تڏهن ته نٿا ڳالهايو. چئو انهن جي هٿن ۾، سڀئي گڏجي ڳالهايو. هي قرآن توهان جي دلين مان سڄي مخلوق جو ڀؤ ڪڍڻ ٿو چاهي. قرآن جي مزاج اها آهي ته هي بندو صرف خالق کان ڊڄي مخلوق کان نه ڊڄي. چئو دنيا جي هٿن ۾ ڪجهه ناهي، سڀ ڪجهه خدا جي هٿن ۾. ڪنهن جي هٿن ۾؟ الله جي قرآن آوازو ڏنو قل اللهم مالڪ الملڪ. کي تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. دعا ڪيو ته الله قرآن جو قانون ڏيکاري. بلند آوازي سان ولايت جي دعويدارن کي چئو ته ولايت صديق اڪبر کان سکن. چئو سبحان الله. ولايت جي دعويدارن کي چئو ته ولايت فاروق اعظم کان سکن. ولايت جي دعويدارن کي چئو ولايت عثمان ذي النورين کان سکن. ولايت جي دعويدارن کي چئو ته ولايت حيدر ڪرار کان سکن، حسن ابن علي کان سکن، شهيد ڪربلا کان سکن، معاويه ابن ابي سفيان کان سکن. ولايت ڪا مذاق آ، خدا جو قسم. انهن کي چئو ولايت اما سميه کان سکو. دل جي محبت سان چئو سبحان الله. ابو جهل بي بي سميه کي گرفتار ڪرائي شهر جي چوڪ تي بيهاري ٿو. منهنجي سائين جي مريدياڻي، ملنگياڻي ناهي مريدياڻي آ. اهي ملنگياڻيون هن نه، ملنگياڻي ناهي مريدياڻي آ، چئو سبحان الله. رڳو مريدياڻي ناهي پر مومنياڻي آ، ڏاڍيان چئو سبحان الله. ابو جهل اما سميه کي گرفتار ڪرائي شهر جي چوڪ تي بيهاري ٿو، مڪي جي چوڪ تي خلقت گڏجي وئي آ. اما سميه کي چيو ٿو وڃي ڪلمو واپس ڪر، چوي ٿي سر ڏئي سگهان ٿي، ڪلمو واپس ڪون ٿي ڪري سگهان. ابو جهل چوي ٿو پنهنجي غنڊن کي سميه کي اگهاڙو ڪيو. مڪي جي چوڪ تي اما سميه کي ننگو ٿا ڪن. خدا جي ذات جو قسم ڪپڙا جان کان پري ٿا ڪن. ابو جهل چئي ٿو سميه ڪلمو واپس ڪر نه ته انتقام جي لاء تيار ٿي وڃ. اما سميه چئي ٿي ڳترا ڳترا ٿيڻ قبول آ محمد جي نوڪري ڇڏڻ قبول ناهي. ولايت جو مقام هتان سکو، خدا جو قسم هي تون قوالين تي ولي ٿي وئين، هنن نين نين ڌنين تي تون ولي ٿي وئين، الله اڪبر ڪبيرا، ٽي ويء جي گانن تي تون ولي ٿي وئين. عشق مجازي پچائي پوء عشق حقيقي جي مقام تي ٿا پهچون. اڙي لعنت هجي تنهنجي ذهن جي مٿان، هن قرآن جي تصور ۽ تخيل کي تون سمجهيو ئي ڪونه. اما سميه مڪي جي چوڪ تي بيٺي آ، ظالم درندا اما سميه کي ننگو ٿا ڪن، سيد ڪائنات جي مريدياڻي. چئو رضي الله تعالٰي عنها. ڏاڍيان ته چئو نه رضي الله تعالٰي عنها. او اما تنهنجي قبر تي خدا جي رحمتن جو مينهن وسي. خدا جو قسم تون قيامت تائين اچڻ واري خلقت کي ولايت جو معيار سمجهائي ڇڏ. ٻه اٺ آندا اٿئون، تڪڙا، تيز، توانا، زبردست، مضبوط قسم جا اٺ. هڪڙي جو اولهه ڏي منهن ڪيائون، هڪڙي اٺ جو اوڀر ڏي منهن ڪيائون. ابو جهل چوي ٿو، سميه جي هڪڙي ڄنگهه ۾ رسا ٻڌي هن اٺ سان ٻڌو، ٻئي ڄنگهه ۾ رسا ٻڌي هن اٺ سان ٻڌو. ٻڌجي وئي سميه، وچ تي ٽنگي بيٺي آ. هڪڙي ڄنگهه هڪڙي اٺ سان، ٻي ڄنگهه ٻئي اٺ سان. ابو جهل برڇي کڻي، نيزو کڻي ۽ اما سميه جي شرمگاهه ۾ نيزا ٿو هڻي، چوي ٿو، سميه! ڪلمو واپس ڪر. سميه چوي ٿي، خدا جي ذات جو قسم، تو جهڙا ڪروڙين ڪتا گڏجن، محمد جو ڪلمو مان کان نٿا ڇڏائي سگهن. الله اڪبر جو نعرو ائين نه لڳندو آهي جيئن توهان ٿا هڻو. خدا جي ذات جو قسم، ابو جهل چوي ٿو، اٺن کي هلايو، هڪڙي کي اولهه جي طرف، ٻئي کي اوڀر جي طرف، خدا جي ذات جو قسم، منهنجي سائينء جي مريدياڻي، وقت جي وليجاڻي، چيرجي ٻه ٽڪرا ٿي وئي آ، پر محمد کان ڪلمو واپس نه ٿي ڪري. اهو آ ولايت جو معيار. اهو آ ولايت جو معيار. خدا جو قسم. هڪڙو صحابي ٽياس تي ٽنگيو پيو آ. دشمنن گرفتار ڪيو اٿس. ڦاهي جو ڦندو ڳچي ۾ اچي ويو اٿس. چونس ٿا رڳو ايترو چئو. هيڏي تڪجو ته سهين. مان توکي ولايت جا معيار سمجهايان. تون. بيمانن جي پڙ چڙهي ويو آهين نه ۽ تون بي دينن کي ولي سمجهون ويٺو آهين نه. الله اڪبر ڪبيرا منهنجي سائينء جو هڪڙو صحابي گرفتار ٿيو تخته دار تي پهتو ڦاهي جو ڦندو منهنجي سائينء جي صحابي جي ڳچي ۾ وڌو ويو. چونس ٿا رڳو ايترو چئو جيڪر منهنجي جاء تي محمد هجي ها. ڇڏي ڏيون رڳو ايترو چئو. چئي ٿو لعنت هجي توهان تي. مان کي پڇاڙي ۾ بي ايمان ڪرڻ ٿا چاهيو. خدا جو قسم مان ته ايترو به برداشت نه ٿو ڪيان جو رستي ويندي منهنجي سائين جي پيرن مبارڪن ۾ ڪو ڪنڊو لڳي. مان ائين چوان ته منهنجي جڳهه تي محمد هجي، مان کي بي ايمان ڪري مارڻ ٿا چاهيو، مان جهڙا ڪروڙين پيغمبر جي قدمن تان گهورجي وڃن. مري سگهان ٿو اهي لفظ نه ٿو چئي سگهان، چئو سبحان الله. ولايت ڏٺو ابن زبير کان خدا جي ذات جو قسم تخته دار تي لٽڪيو پيو آهي ابن زبير. محمد جو صحابي صلي الله. ڏاڍيان ڳالهايو، ٻاهريان توهان به ڳالهايو، سڀئي چئو صلي الله عليه وسلم. منهنجي آقا جو صحابي ابن زبير. ڦاهي جي ڦندي تي ٽنگيو پيو آ. ٽي ڏينهن گذري ويا، لاش لاهڻ جي اجازت ڪانهي. ڏوهه ڪهڙو اٿس جو حق ڳالهايو اٿئي؟ نه ڪنهن جي چوري ڪئي اٿئي، نه ڪنهن جو ڌاڙو هنيو اٿئي، نه ڪنهن کي نه ڪنهن سان ڪا زيادتي ڪئي اٿئي، نه ڪنهن جو ڪو حق ڦٻايو اٿئي. جرم اهو اٿس جو اعلاء ڪلمة الحق جي پرچم کي سربلند ڪيو اٿئي. هڪڙو صحابي سڳورو اچي ابن زبير جي گهر جو ڪڙو ٿو کڙڪائي. ابن زبير جي ڪراڙي اما، ابن زبير جي پوڙهي اما، ابن زبير جي ڪمزور اما، ابن زبير جي بيمار اما دروازي جي چوڪٺ ۾ اچي ڪري چوي ٿي پٽ ڪير آ دروازي؟ ابن زبير جو ساٿاري چوي ٿو اما مان ابن زبير جو دوست هان. اما چوي ٿي ٻچا ڪنهن ۾ ڪم ٿي؟ چئي ٿو اما مان کي ابن زبير جي امڙ ۾ ڪم آ. ابن زبير جي امڙ چوي ٿي ٻچا مان ابن زبير جي امڙ پاڻ ٿي ڳالهايان. ابن زبير جو دوست چوي ٿو اما افسوسناڪ خبر کڻي آيو هان، اندوهناڪ خبر کڻي آيو هان، خبردار متان صبر جي دامن کي ڇڏي اما ڏکوئيندڙ خبر کڻي آيو هان، تنهنجي شهزادي کي ٽياس تي ٽنگيو اٿئون. او اما ابن زبير شهر جي چوڪ تي ٽنگيو بيٺو آ، ٽي ڏينهن گذري ويا آهن، ظالم بادشاهه لاش لاهڻ جي اجازت ڪونه ٿو ڏي، مان توکي اطلاع ڪرڻ آيو آهيان، تون پاڻ وڃي بادشاهه کي عرض ڪر، متان تنهنجي پوڙهپ تي ان کي رحم اچي، توکي تنهنجي شهزادي جو لاش ملي وڃي. ابن زبير جي اما چوي ٿي ٻچا! ٻڌايو ٿي ته پاڻ ڏسي آيو آهيان. چوي ٿو اما مان پاڻ ڏسي آيو آهيان. چوي ٿي ٻچا الله سين توکي جزاء خير ڏي، توکي اجازت آ، ڳڻتي نه ڪر، الله بهتر ڪندو. ابن زبير جو دوست موٽي ويو، ابن زبير جي اما پردي جي عالم ۾ لٺ جي ٽيڪ تي گهران نڪتي. شهر جي ان چوڪ تي پهتي جتي ابن زبير جو لاشو ٽنگيو پيو آ. اچي تڪي ڪري چوي ٿي ابن زبير مبارڪ هجئي. اها پندرهين صدي جي امڙ ناهي، ابن زبير جي اما آهي. چئو سبحان الله. خدا جو قسم ابن زبير جي اما ابوبڪر صديق جي نياڻي آهي. چئو سبحان الله. اها ڪنهن بازاري مرد جي نياڻي ناهي، صديق اڪبر جي نياڻي آهي. ابن زبير جي اما حضرت عائشه صديقه جي سڳي ڀيڻ آهي. او ابوبڪر تنهنجي خاندان تي خدا جي رحمتن جو مينهن وسي. ابن زبير جي اما شهر جي چوڪ تي آئي، پنهنجي نوجوان پٽ جي چمڪندڙ چهري ڏي تڪي ڪري چوي ٿي، ٻچا مبارڪ هجئي، مان خدا کان اهي ڏينهن گهريا ها. مان هر روز تهجد ۾ دعا گهرندي هيم. ٻچا مان هر روز اشراق ۾ دعا گهرندي هيم. ٻچا مان هر روز اوابين ۾ اها دعا گهرندي هيم. او منهنجا ٻچا! مان پنجن وقتن جي نمازن کان پوء اها دعا گهرندي هيم ته تون دين جي ڪم اچي وڃين. مان اها دعا گهرندي هيم ته تون محمد جي قدمن تان شل گهورجي وڃين. مان اها دعا گهرندي هيم ته تون. قرآن جي عظمت جي ترانن کي بلند ڪندي پنهنجي جان جو نذرانو پيش ڪري ڇڏين. ولايت انهن کان سکو. ولايت ابن زبير کان سکو. ولايت ابن زبير جي اما کان سکو. ولايت مذاق ناهي. چوي ٿي ٻچا مان کي پالڻ واري خدا جو قسم، مان کي خلقڻهار رب جو قسم، مان جڏهن به توکي ٿڃ پياريندي هيم ته وضو ڪري پوء پياريندي هيم. مان ڪڏهن به توکي بنا وضو جي ٿڃ ڪونه پياري. مان اهي دعائون گهرندي هيم. چوي ٿي ٻچا ڪيڏو نه خوش نصيب آن. جڏهن جيئرو هين تڏهن به واعظ ڪندي هين ته ماڻهن کان مٿي منبر تي ويهندو هين. ٻچا اڄ جهان ڇڏي ويو آهيان ته به گهڻن کان مٿي بيٺو آهيان. ابن زبير توکي مبارڪ هجي. ابن زبير توکي مبارڪ هجي. ابن زبير توکي مبارڪ هجي. خلقت کي جيئن وڻي تيئن ماڻهو چئي ڇڏن. مان کي پڪ آهي ته جيئن دنيا ۾ گهڻن کان مٿي آن، ميدان قيامت ۾ جنت ۾ به تنهنجو درجو گهڻن کان مٿي هوندو. لاڙڪاڻي جا مسلمانو! ولايت مذاق ناهي خدا جو قسم. ولايت عظيم درجو. الذين آمنوا الذين آمنوا وڪانوا يتقون. ولي. ڌارين عورتن جون زيارتون ناهي ڪندو. ولي ڌارين عورتن جون زيارتون ناهي ڪندو. ولي شراب ناهي پيئندو. ولي سهڻي عربي جي سنت سان غداري ناهي ڪندو. ولي وقت مڪانن ۾ ناهي گذاريندو. ولي پنهنجو وقت خدا جي گهر يعني مسجد ۾ گذاريندو. سڀ چئو سبحان الله. الله جي قرآن آوازو ڏنو الذين آمنوا وڪانوا يتقون لهم البشري في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لڪلمات الله ذلڪ هو الفوز العظيم. ڪنهن کي دوست ٿو مبارڪ ڏي، ڪنهن کي ساٿي ٿو مبارڪ ڏي، ڪنهن کي ابو ٿو مبارڪ ڏي، ڪنهن کي چاچو ٿو مبارڪ ڏي، ڪنهن کي برادري وارا ٿا مبارڪ ڏين، ڪنهن کي پاڙي اوڙي وارا ٿا مبارڪ ڏين، ڪنهن کي وقت جا حڪمران ٿا مبارڪ ڏين. الله ٿو فرمائي لهم البشريٰ في الحياة الدنيا وفي الآخرة مان پنهنجن ولين کي پاڻ ٿو مبارڪون ڏيان. او منهنجا وليو! مبارڪ هجي توهان کي. او منهنجا وليو! مبارڪ هجي توهان کي. او منهنجا وليو! مبارڪ هجي توهان کي في الحياة الدنيا وفي الآخرة هن دنيا ۾ به مان رب توهان کي اڪيلو نه ڇڏيندم ته آخرت ۾ به توهان منهنجي عرش جي سائي ۾ هوندؤ. دعا ڪر ته الله مقام ولايت جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. ولايت سکو خدا جو قسم. ڪربلا جي ريگزار ڌرتي تي پنهنجي جان کي قربان ڪرڻ واري محمد جي نواسي کان چئو سبحان الله. خدا جو قسم جنت جي جوانن جو سردار حسين سهڻي عربي ڪريم صلي الله عليه وسلم جي جگر جو ٽڪڙو حسين علي مرتضيٰ جو پيارو فرزند حسين. اما فاطمة الزهرا جي نيڻن جو ٺار حسين. چئو نه سبحان الله. جنهن کي منهنجي سائينء پنهنجي ڪلهن تي کڻي گهمايو. جنهن حسين کي سيد ڪائنات پنهنجي ڇاتي سان لڳايو. جنهن حسين کي جنهن حسين جي ڄمڻ واري وقت ۾ ان جي هڪڙي ڪن ۾ بانگ به منهنجي سائينء پاڻ چئي ته ان جي ٻئي ڪن ۾ تڪبير به ڪائنات جي سردار نبي پاڻ چئي چوسيندا هو. ڏاڍيان ته ڳالهايو. جي حسن حسين جي باري ۾ ڪائنات جي سردار نبي فرمايو، الحسن والحسين سيدا شباب اهل الجنه. دل جي محبت سان چئو سبحان الله. منهنجي سائينء فرمايو، او دنيا جا انسانو! اي منهنجا ٻچڙا! اي منهنجا نواسا! اي حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار هوندا. ان حسين کان ولايت سمجهو نه. تيرن جي برسات آ، تلوارن جي برسات آ، بي وطن ٿي چڪو آ حسين. مسافر حسين، مسافر حسين. جنهن مڪو ڇڏيو، جنهن مدينو ڇڏيو، جنهن پنهنجي ناني محمد جو روضو ڇڏيو، جنهن جنت البقيع جو قبرستان ڇڏيو، جنهن جنت المعليٰ جو پاڙو ڇڏيو. 72 اهاليان خانه وفادارن سان گڏ ڪربلا جي ريگزار ڌرتي تي اسلام جي عظمت جو جهنڊو کنيون بيٺو آ. چئو سبحان الله. توهان به عجيب هو ڀنگين کي حسين جو وارث سمجهو ٿا، چرسين کي، هيروئنن کي، خدا توهان کي سمجهه ڏي، بي نمازين کي، بي روزائتن کي، انهن کي توهان حسين جو وارث سمجهو، خدا جي ذات جو قسم ڪو ڀنگي ۽ چرسي ۽ هيروئني حسين جو وارث ناهي، حسين جو وارث اهو آهي جنهن جي زندگي قرآن جي مطابق گذري. حسين. حسين قرآن جو قاري هو. دل جي محبت سان چئو سبحان الله. سڀئي گڏجي ڳالهايو نه. حسين قرآن جو قاري هو. حسين حرمين جو حاجي هو. حسين پاڪ محمد ڪريم جو پيارو هو. حضرت حسين هن دنيا ۾ جنتين جي علامت هو. سڀ چئو سبحان الله. آخري لمحا آهن. حضرت حسين ابن علي ٿو فرمائي، او ظالمو! سمجهان ٿو نماز جو وقت ٿي ويو آهي، مان کي ٿوري مهلت ڏيو ته مان خدا جو فرض ته ادا ڪيان. تلوارن جي پاڇي ۾، نيزن جي برسات ۾، محمد جو نواسو نماز ڇڏڻ جي لاء تيار ناهي. تون حسين جو وارث آن، ڏنڊو ڏوٽو آن. مسجد گهر جي در تي آ، توکي مسجد ۾ وڃڻ جي توفيق ناهي، تون حسين جو وارث آن، خدا جي ذات جو قسم تون حسين جو وارث ناهين، تون حضرت حسين جي طريقي جو دشمن. حسين جو وارث اهو آ جيڪو حسين جي تابعداري ڪري. غلط ٿو ڳالهايان؟ سهڻي حسين جو وارث اهو آ جيڪو حسين ابن علي جي نقش قدم تي هلي. دعا ڪر ته الله ولايت جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. الله فرمايو الذين آمنوا وڪانوا يتقون. امتحان ايندا خدا جو قسم بي دردي سان حسين شهيد ٿي ويو. جسم مبارڪ تي گهوڙن جون ٽاپان گهمايون ظالمن حضرت حسين جي سري مبارڪ کي نيزي جي نوڪ تي ٽنگيون. خدا جو قسم ڇا توهان کي اڃا جهاد جي سلسلي ۾ ڪنهن ٻئي دروازي تان ڪنهن رهنمائي جي ضرورت آ؟ حسين ٿو چئي مجاهد بڻجو، توهان مجاور ٿي ويو. حسين ٿو چئي مجاهد بڻجو، توهان مجاور ٿي ويو. حسين ٿو چئي نمازي بڻجو، توهان بي نمازي ٿي ويو. حسين ٿو فرمائي طيب ۽ طاهر بڻجي وڃو، توهان ڀنگي ۽ چرسي ٿي ويو. حسين ٿو چئي ته منهنجي ناني محمد جي تابعداري ڪيو، توهان 24 ڪلاڪ حسين جي ناني نبي جي سنتن جا باغي بڻجي ويو. دعا ڪر ته الله ولايت کي سمجهڻ جي توفيق عطا فرمائي. ولايت سکڻي اٿو ته حضرت حرام بن ملحان کان سکو. چئو سبحان الله. اهو صحابي جيڪو خط کڻي آيو هو ظالم ڀوتار جي دربار ۾. بار بار ٻڌايو اٿم واقعو. الله جو قسم. جهڪيو نه، سجدو نه ڪيائين، پيرين نه پيو، ٻانهون نه ٻڌائين، سڌو آيو، حضور جو خط کڻي آيو. ڀوتار ڪاوڙجي پيو، چي ملان تنهنجي مٿي ۾ تڏا آهن ڇا؟ ڏسين نٿو انڌو آن، اهي جيڪي اچن ٿا جهڪن ٿا، سجدو ٿا ڪن، ٻانهون ٿا ٻڌن، پيرين ٿا پون، پوء ادب سان ڳالهائن ٿا، ائين سيٽيو آيو آن. اڳ ۾ سجدو ڪر، اڳ ۾ پيرين پئو، اڳ ۾ ٻانهون ٻڌ. پوء احوال ڏي ڪيئن آيو آن، ادب سان ڳالهاء. حضرت حرام بن ملحان ٿو فرمائي ڀوتار ڀليو آن. چئو سبحان الله. اڪيلو آ خدا جو قسم ديار غير ۾. چوڌاريون غنڊن جو پهرو آ، هي تنها منهنجي پاڪ محمد جو نوڪر آ. سڀ چئو سبحان الله. چئي ٿو ڀوتار ڀليو آن، مان تنهنجو نوڪر ڪاٿي هان، مان محمد ڪريم جو نوڪر هان. تنهنجي آڏو اهو جهڪندو جيڪو تنهنجو نوڪر هجي، محمد جو نوڪر خلقت جي سامهون ناهي جهڪندو، محمد جو نوڪر رڳو محمد جي خدا جي آڏو جهڪندو. جڏهن ظالم هن کي تير هڻايو، هڪڙي غنڊ، غنڊي! پٺي جي پاسي ڏانهن هن کي تير هنيو. صحابي رسول جي سيني مان تير نڪتو، رت جا ڦوارا نڪتا. رڙ ڪري چوي ٿو، فزت برب الڪعبه، اي ڪچهريء وارو! شاهد ٿجو، ڪعبي جي رب جو قسم اڄ مان کٽي ويس. ڪعبي جي رب جو قسم اڄ مان کٽي ويس. فزت برب الڪعبه، چئي ٿو، ڪعبي جي رب جو قسم اڄ مان کٽي ويس. ڀوتار پريشان ٿي ويو، چيائين، سر ٿو وڃئي؟ چوي ٿو، مان کٽي ويس. چئي ٿو، ڀوتار توکي شهادت جي لذت جي ڪهڙي خبر؟ مان سڄي زندگي ان لمحي جي انتظار ۾ گذاري اٿم. ڀوتار توکي شراب به ايترو ناهي وڻندو جيتري محمد جي مريدن کي شهادت وڻندي آهي. سڀ چئو سبحان الله. الله فرمايو الذين آمنوا وڪانوا يتقون لهم البشري في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لڪلمات الله ذلک هو الفوز العظيم. دعا ڪر ته الله تبارڪ و تعالي اسان کي قرآن جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. سائين ولين جون ٻيون نشانيون ڪجهه وضاحتون ٿين. الله فرمائي ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن ومن اوفي بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. دل جي محبت سان چئو سبحان الله. الله جي قرآن آواز توجه ڪيو نه الله جي قرآن آوازو ڏنو التائبون العابدون الحامدون السائحون الراڪعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنڪر والحافظون لحدود الله وبشر المؤمنين. الله ٿو فرمائي مان سودو ڪيو اٿم توهان سان. جاڳو ٿا نه؟ توجه آهي ننڊ پيا آهيو؟ ڪجهه سمجهو به اٿا؟ الله ٿو فرمائي مان سودو ڪيو اٿم توهان سان. هي توجه ڪر. الا تون ڪنهن سان سودو ڪيو يار اڄ واهه جو سودو اڄ منهنجو واهه جو لڳو يار اڄ منڊيء ۾ فرسٽ ڪلاس ماڻهو ملي ويو يار روزانو ائين رڳو گهلجڻ ۾ پورو هوندو آهيان پئسا به ٿڏي تي مليا بدلو به بهترين مليو بس گنج ٿي ويا. ها نه سائين اڄ تون جيلس جي منڊي جي سودي تي ڏاڍو خوش آن. اڄ تون لاڙڪاڻي جي واپار واري منڊي جي سودي تي ڏاڍو خوش آن. اڄ. اچ اچ مان توکي رب جي قرآن مان اهو سودو ٻڌايان جو الله پاڻ توسان سودو ٿو ڪري. تون لاڙڪاڻي جي واپارين سان واپار ڪيو آ، اڄ خدا سان به واپار ڪري ڏس نه. محمد جي رب سان واپار ڪري ڏس نه. حسين جي پالڻهار سان واپار ڪري ڏس نه. علي جي مشڪل ڪشا خدا سان واپار ڪري ڏس نه. هن جهان جي جوڙڻ واري رب سان واپار ڪري ڏس نه. الله ٿو فرمائي ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه چئو سبحان الله. رب ٿو فرمائي مؤمنو پنهنجون جانيون به منهنجي حوالي ڪيو. الله ٿو فرمائي مؤمنو پنهنجون جانيون به منهنجي حوالي ڪيو، پنهنجا مال به منهنجي حوالي ڪيو، بدلي ۾ مان توهان کي جنت ڏيندس. جنت کپيو ٿي ڪن نٿي کپي؟ ڪهڙن ڪهڙن کي جنت کپي ٿي؟ جنت ڀنگين ۽ چرسين وٽون ڪونه ملندو. انهن بي دينن وٽون، انهن پليتن وٽون، انهن پليتن وٽون جنت ڪونه ملندو خدا جو قسم. ٻڌايو لاڙڪاڻي وارن کي جيڪي سئنيمائن جي دروازن تي بيٺا آهن، جيڪي ڊش ڪلچر جي ڪري ڇتا ٿي پيا آهن، جن وڊيو ڪيسٽن. انهن کي ٻڌايو هتان جهنم ملندي، جنت هتان ملندي. الله جو قسم جنت هتان ملندي. جنت الله جي قرآن مان ملندي. جنت خدا جي محبوب محمد جي فرمان مان ملندي. الله سائين ٿو فرمائي مان سودو ڪيو توهان سان، اچو توهان مان سان واپار ڪيو. سائين ڪيئن ڪيون؟ رب ٿو فرمائي ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه. رب ٿو فرمائي مان واپار ڪيو آ توهان سان او ايمان وارؤ. الله بي ايمانن سان ڳالهائي ڪونه ٿو هتي. ڪنهن سان ٿو رب ڳالهائي؟ ايمان وارن سان. بي ايمان ته سودو ڪندو ئي ڪونه. الله سان سودو ايمان وارو ڪندو. ان جي ڪري خدا فرمائي ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه. او ايمان وارو پنهنجون جانيون به منهنجي حوالي ڪيو، پنهنجا مال به منهنجي حوالي ڪيو، بدلي ۾ مان توهان کي جنت ڏيندم. الله سان سودو ڪندؤ؟ جي جانيون الله جي حوالي ڪندؤ؟ ڪاٿي ڪندؤ توهان؟ توهان جي سينن تي سائين دليون ڇپيون پيون هن مٿئون پان جا ڇاپا لڳا پيا آهن، اندر تير ٽنبيا پيا آهن توهان کي، توهان ڪاٿي الله سان سودو ڪندؤ؟ توهان ته دليون ٻين کي ڏئي آيا هو. هتي مشڪري ٿا ڪيو، ٺڳي ٿا ڪيو، فراڊ ٿا ڪيو، دوکو، توهان جو بٽون خطن سان ڀريو پيو آهي، توهان جي پرس ماشاء الله قيامت تائين سانڍڙ جهڙا لفظ قبر ۾ به ساڻ کنيو وڃجو، توهان ڪاٿي سودو ڪندؤ؟ الله اڪبر، دعا ڪيو ته خدا پنهنجو عشق نصيب ڪري. ڏاڍيان ڳالهايو، دعا ڪيو ته الله پنهنجو عشق نصيب ڪري. الله ٿو فرمائي ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والانجيل والقرآن ومن اوفا بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. جانيون الله جي حوالي ڪندؤ؟ مال به الله جي حوالي ڪندؤ؟ الله تعالي شل سڀني کي توفيق ڏي. آمين چئو. تابعداري ته هنن ڪئي نه. جنگ جو موقعو آ. هڪڙو نئون صحابي. الله اڪبر. تازو آيو ڪلمو پڙهيائين پيغمبر سائين جي هٿن تي بيعت. بيعت ٿي وئي، ڪلمو پڙهيائين، پيغمبر جي حلقه ارادت ۾ اچي ويو. مسافر هو، نئون هو. کجي جو هڪڙو ڇڳو کارڪن جو هٿ ۾ هوس، کائي پيو. بک لڳي هوندس ويچاري کي، سفر تون آيو هو نه، تازو تازو بلڪل نئون. بيعت ڪيائين، هٿ ملايائين، حلقه ارادت ۾ آيو، منهنجي سائين جي هٿن کي بوسو ڏنائين. کجين جو هڪڙو ڇڳو کارڪن جو هٿ ۾ اٿس، کائي ٿو. جنگ هلي ٿي. حضور سائين کي چيائين، سائين اهي مؤمن ڇا ٿا ڪن؟ منهنجي سائين فرمايو، اهي جهاد ٿا ڪن. چيائين، سائين پوء جهاد ۾ ڇا ملندو؟ حضور سائين فرمايو، جنت ملندي. چيائين، سائين جهاد ۾ ڇا ملندو؟ حضور سائين فرمايو، جنت ملندي. چي سائين جهاد ۾ ڇا ملندو؟ حضور سائين فرمايو جنت ملندي. چي سائين توهان ضامن آهو؟ منهنجي سائين فرمايو مان ضامن آهيان. چئو نه سبحان الله. ولايت انهن کان سکو، محبت انهن کان سکو، عزت انهن کان سکو، عظمت انهن کان سکو، قدر انهن کان سکو، منزلت انهن کان سکو. چي سائين توهان ضامن آهو؟ فرمايو مان ضامن آهيان. اهو ڇڳو اڇليائين. هڪڙي صحابي کان تلوار ورتائين، چي مان جنتي. هاڻي آيو آ، نه نماز پڙهيائين نه روزو رکيائين، نه حج ڪيائين نه زڪوات ڏنائين، هاڻي ڪلمو ڀريو اٿئين. اهو ڇڳو اڇليائين، هڪڙي صحابي کان تلوار ورتائين، چي مان جهاد ڪندم، بس ائين شيرن وانگر ٽپي پيو. ڪافرن تي تابڙ توڙ حملو ڪيائين، جيئن بکايل شينهن نه ڪنهن ڌڻ ۾ هليو اچي. ائين صفن جون صفون اونڌيون ڪري رکيائين ڪافرن جون. شهيد ٿي. الله مسلمانن کي فتح ٿي. هاڻي جڏهن شهيدن جا جنازا نڪرن ٿا، منهنجو سائين هڪ هڪ جي جنازي تي پاڻ ٿو اچي. فلاڻو آ، سائين ها، هي فلاڻو آ، ها، هي فلاڻو آ، ها، هي فلاڻو آ، ها، هي فلاڻو آ، ها، ائين منهنجو سائين پاڻ ٿو اچي. جڏهن ان نو مسلم جي جنازي تي پهتا. فرمايائون جنهن کي جنتي ڏسڻو آ ته هن کي ڏسي. چئو نه سبحان الله. منهنجي سائينء فرمايو جنهن کي جنتي ڏسڻو آ ته هن کي ڏسي. نه نماز پڙهيائين، نه روزو رکيائين، نه حج ڪيائين، نه زڪوات ڏنائين. کارڪون پيو کائي. الله اڪبر محمد جي قول تي اعتبار ڪيائين جنت جو وارث بڻجي ويو.